അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ മുഹറം മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ ദിവസം ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് വിശേഷിപ്പിക്കപ്പെട്ട മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ച അതിമഹത്തായ ദിക്റാണ് ഈ ദിക്ർ. ഈ ദിക്റും ഒരാൾ ചൊല്ലിയാൽ അദ്ദേഹത്തിന് ഒരുപാട് നേട്ടങ്ങൾ ലഭിക്കും. കൂട്ടത്തിൽപ്പെട്ടതാണ് 99 രോഗങ്ങൾക്കത് പരിഹാരമാണ്. ഈ ദിക്ർ 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാണ്. ആ രോഗങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഏറ്റവും താഴ്ന്ന, ഏറ്റവും ചെറിയ ഒരു രോഗമായി എണ്ണി കണക്കാക്കിയത് ടെൻഷനാണ്, ഹമ്മാണ്. അതേപോലെ തന്നെ 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടും. അക്കൂട്ടത്തിൽ ഏറ്റവും താഴ്ന്ന പ്രയാസമായി എണ്ണി പറഞ്ഞത് ഫഖറാണ്, ദാരിദ്ര്യമാണ്. അത്രയും മഹത്വമുള്ള ദിക്റാണ് ഈ ദിക്ർ എന്നുള്ളത്. അതുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും മജ്ലിസിൽ ചൊല്ലുമ്പോൾ നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റ് ചൊല്ലണം. രോഗങ്ങൾക്ക് പരിഹാരം ലഭിക്കണം, ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തിയായി കിട്ടണം. നമുക്ക് നേരെ വരുന്ന തടസ്സങ്ങൾ, എല്ലാം ബുദ്ധിമുട്ടുകൾ, അപകടങ്ങൾ എല്ലാം നീങ്ങിക്കിട്ടി സന്തോഷത്തോടെ, ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ മരണം വരേക്കും ജീവിച്ച് ഈമാനോടെ, പുഞ്ചിരിയോടുകൂടെ മരിക്കണം. അല്ലാഹു അതിലേക്കുള്ള വഴികൾ തുറന്നു തരട്ടെ. ഈ ദിക്റിന്റെ ബറക്കത്തുകൊണ്ട്, മാസത്തിന്റെ ബറക്കത്തുകൊണ്ട്, മുത്തായ തങ്ങളെ ബറക്കത്തുകൊണ്ട്. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കനി മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കാം. ആദ്യം ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലും. എല്ലാവരും 33 തവണ ഏറ്റ് ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله
إله إلا الله لا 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 إله إلا الله അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കനി സ്വലാത്ത് ചൊല്ലാം. ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് ഫാത്തിഹ സ്വലാത്താണ്. സ്വലാത്തല്ല ഇൻഷാ അല്ലാഹ്. നമുക്കിനി ദിക്റിലേക്ക് പ്രവേശിക്കാം. നേരത്തെ വിശേഷിപ്പിച്ച വിശേഷണം പറഞ്ഞ സ്വർഗത്തിൽ നിധി എന്ന് പറഞ്ഞ ആ ദിക്ർ നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. സ്വലാത്ത് സആദ ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലണം. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله
صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തിൻ ആരിയ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب
وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين
وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. എല്ലാവരും എല്ലാ ഇഖ്ലാസോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ചറബേ, നമ്മുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ പൂർത്തിയാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ എളുപ്പമാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകളെല്ലാം നീ സ്വീകരിച്ച് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാര്, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, അല്ലാഹുവേ, നമ്മുടെയും നമ്മുടെ കൂടെ ദിക്റുകളെ, സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന മുഅ്മിനാത്തുകളുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെയും ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. ലോകത്തുള്ള സർവ്വ മുഅ്മിനാത്തുകൾ എവിടെയെല്ലാം വെച്ച് മരിച്ചുപോയോ അവരുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പ്രത്യേകിച്ച് പലസ്തീൻ മണ്ണിൽ ഷഹീദായി പോയ ശുഹദാക്കളുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവർക്ക് നീ ഫത്ഹ് നൽകണം റഹ്മാനെ, സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ, നീ ആനന്ദം നൽകണം റഹ്മാനെ. പ്രയാസത്തിലാക്കല്ലേ അല്ലാ, ഇനിയും നീ പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാ. അവർക്ക് നീ ആ നാടിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ആ നാട്ടിൽ ജീവിച്ചു പോയ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, അംബിയാ മുർസലീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ബൈത്തുൽ മുഖദ്ദസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, അല്ലാഹുവേ, അവർക്ക് നീ വിജയം നൽകണം റഹ്മാനെ, ഫത്ഹ് നൽകണം റഹ്മാനെ. ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്റെ മഹത്തുക്കളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം റഹ്മാനെ. നിന്റെ മഹാന്മാരുടെ കാവല് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ നന്നാക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ മനസ്സൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കണം അല്ലാ. സലീമായ ഖൽബ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നല്ല സ്വഭാവം നൽകണം റഹ്മാനെ. ഹസ്നുൽ ഖുൽഖ് നൽകണം അല്ലാ. ആരോടും വെറുപ്പോ പകയോ ഹസദോ കിബ്റോ ഒന്നുമില്ലാതെ, ഗീബത്തോ നമീമത്തോ ഒന്നും പറയാതെ, നാവിനെയും തന്ന അവയവങ്ങളെയും നമുക്ക് കാത്തു സൂക്ഷിച്ച് ഈമാനോടെ ഭക്തിയോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മനസ്സൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കി തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ മനസ്സൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, സർവ്വ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവരുടെയും എല്ലാവിധ ചെറുതും വലുതും രഹസ്യം പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ പാവങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. ബറക്കത്ത് ചെയ്യണമല്ലോ, നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. എല്ലാവിധ ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക രോഗങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മാരക രോഗങ്ങൾ, അല്ലാഹുവേ, മുസീബത്തുകൾ, അല്ലാ, പ്രകൃതി ദുരന്തങ്ങൾ ഒന്നിലും പെടുത്താതെ ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇസ്സത്തുള്ള ജീവിതം നീ നൽകണം റഹ്മാനെ. ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. ജോലിയില്ലാത്തവർക്ക് നീ ജോലി നൽകണമല്ല. കടങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, തേടി നടക്കുന്ന മുഅ്മിനാത്തുകൾക്ക് അനുയോജനകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നൽകണം റഹ്മാനെ. മരണത്തിനും പലതവണ ഹജ്ജും ഉംറ ചെയ്യുവാനും തങ്ങളെ റൗള ശരീഫ് ഒന്ന് സിയാറത്ത് ചെയ്യുവാനും അവിടുത്തെ പൂമുഖം പലതവണ ഉറക്കിലും ഉണർവിലും കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. റബ്ബന ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. യാ അർഹമർ റഹീമീൻ. യാ അർഹമർ റഹീമീൻ.
صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم